አምን ሃሌሉያ አውሽጥና ሆይኑ መልሽኻ ይስከመና ይዛረበናኻ እስኪ እግዚአብሔር ይዛረበኒ እንበል ህዋተን የዛን ዘፈተልና አምላኺ ሃሌሉያ እዝኒ ሂብና እግዚአብሔር የእንት ሂብና አምላኽና ይዛረበናይ እልልታነ ዝጎይታ ዚ ሃሌሉያ ኢየሱስ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ተባረክ በመዝሙር ከዛረበና ጸንሒው በጸሎት ከዛረበና ጸንሒው በመልክታ ከዛረበና ጸንሒው በሁሉ ነገር ይዛረበና እግዚአብሔር አብዝ ዝግበር መስዋዕት ክሎ ድምጻ አምላኺ ያብየር መስከን ሃሌሉያ ለማልቲ ትምርታ አይኮነን ስብከት ካይኮነን እንታይዳ እንዴ ወይታ ባርካ ሙዕደይ ለማልቲ አሜን ሙዕደይ እስክበሉ ለማልቲ ኩልሻ አብዚ ስብከታዊ ትምርቲ ነቅርቢና ትምርታው ስብከት ካ ነቅርቢና ስብከት በይኑ ነቅርቢና ትምርቲ ጥራይ ነቅርቢና ሰምዑን ለሆም ትምርታው ስብከት ነቅርቢና ፍላይ እንደና ተረዳአኩም ከይድኩም እዝን ማሃሮ ዘና ትምርታቱን ንሕሽኩም መጽኹም ትምርታው ስብከት ድባሃላሎ ትምርቲ ኸለሲ ከም ስብከት ፈለው ዝገብር ስብከታው ትምህርቲ ድማ ድባሃላሎ ከም ስብከት ኮይኑ ኩሉ እንዳበለሲ ናብ ትምህርቲ ከዓ ዓንቀፅ ከዓ ዘትሕዘካ ትምህርቲ ጥራይ ድማ ሕቶ ንመልስን ዘለዎ ይኹን ዓንቀፅ ንሓስካ ይኹን ዶክትሪን ዝሓዘለ ከዓ ትምህርቲ ጥራይ ድማ ኣሎ ማለት እዩ ሕጂ ግን ምዕዶ ይበሃል ክብርና ኣምላኽ ኣብዚ ድማ ምዕዶ ከዓ ኣሎ እዩ ምዕዶ ድማ ከመይ እንሕልኩምሉ ዋንዋን ከምዚ ምስ ገሪሓ ወይ ድረእሲ ንመዓዓት ማለት እዩ ምዕዶ ማለት ዋንዋን ክዛርብ ከም ዘለካ ዓይነት መፅሓፍ ቅዱስ ተላይ ምዕዶ ከ ኣለዎ እዩ ምኽሪ ከ ኣለዎ እዩ ንምዕደኩም ኣሎና ድብል መሊ እዩ ዘሎ ኣምላኽ መስገን ስለዚ ሎም መዓልቲ እግዚኣብሔር ምዕዶ እዩ ክመዕደና ኣሜን ሃለሉያ ኣካላት ኢና ዝብል ኣርእስቲ እዩ ሒዘየ ዘለኹ ኣካላት ኢና ወይ ከዓ ሓደ ኣካል ሓደ ስጋ ኢና ኣካላት ኢና ሓደ ስጋ ኢና ሃለሉያ ሓደ ነዊሕ ቃል ነዊሕ ጠቕሲ ከነንብብ ኢና እሞ ነዊሕ ድሕሪኡ ክንፅሊ ኢና ፅሊ ፀኒሕልና ይ ፓስተር ግን ክንደግም ኢና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 12 ከተውፃለ ኢኻ ድሕሪኡ እውን ሮሜ 12 ነዚ መሰንበብናዮ ክንፅሊ ኢና ክንመዓዓድ ኢና ከዓ ሽዑ ጎይታ ድማ ብኡ ክረድኣና እዩ ክብርና ኣምላኽ ይኹን ሃለሉያ ብዙሕ ወርሓት ኣብዚ ዝቐነናዮ ተፈላለየ ጎይታ ክዛረበና ክምግበና ቀኒዩ ብተፈላለየ ኣጋጣሚ ስለ ዝኾነ ከዓ ክተሓሓዘልና ቀኒዩ ኮንፈረንስ ሓሊፍና ድሕሪ ናይ መረቕታ ነይሩ ኣገልገልቲ እግዚኣብሔር ንሃበና ኣብ ካልእ ክትረኽቦም ዘይትኽእል ኣገልገልቲ መጎስ ረኺብና ክንረኽቦም ወሪሕና ማለት እዩ ስለዚ ብብዙሕ መንገዲ ዘዚ ኩሉ እዚ ግን እንታይ እንድሕር ኢልና ናብዚ ሕጂ እንጥርንፎ እዩ ኣሕዋተይ እምበር ስቂሉ ኣይኮነን መግቢ ምስ በላዕኻዮ ሲ መግቢ ምስ በላዕኻዮ በዚ ሓንቲ ኣፍ ዝኣቱ ግን ናብ ኩሉ ኣካላትካ ይኸይድ ሞ ኣብቲ ደም ኣትዩ ተጣሒኑቲ ኩሉ ምስ ጣሓኖ ነቲ ዝጓሓፍ ጉሒፉ ኩሉ ነቲ ፅሩይ ነገር ብፍላይ ሓኻይም ትሰምዑን ኣለኹ ማለት እዩ ናብቲ ኩሉ ይኸይድ ማለት እዩ ኩሉ ምስ ከደሽዑ በታይ ዝተበልዐ መግቢ ኩሎም ቶም ኣካላት ኩሎም ብሂወት ይነብሩ ኣብ ስራሕ ከዓ ይውዕሉ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን መንፈሳዊ ካብኡ ንላዕሊ ኣሕዋተይ ኣብ ውሽጢ ምስ ተመገብናዮ ኣብቲ ሂወት ነፍሲ ወከፍና ከጎልብተና ክኽእል ኣለዎ ናብ ስራሕ ናብቲ ዝምልከተናን ናብቲ ዝግባአናን ድማ ከዋፍረና ክኽእል ኣለዎ ስለዚ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ መንፈሳዊ መግቢ ካብ ኮነ ኣብ ሂወትና ኣትዩ ዝጠቕመና ተዓቢርና ዘበርትዓና ዘጎልብተና ካብ ስራሕ ከዓ ዓዲውዕናትና ናብ ስራሕ ዘዋፍረና ጥዕና ዝህበና ቪታሚን ዝኾነ መግቢ ከም ዝኾነ ክንፈልጦ ይግባአና እዩ እሞ ካብዚ ጀሚርና ካብ ጠቕሲ 12 ስጋብ 27 ኣብዚ ምዕራፍ እዚ ከነንብቦ ኢና ንፓስተር ቴድ ተሂብኩምለይ ማይክሮፎን ብጣዕሚ ፅቡቅ ነይሩ ምእንቲ ንምንባብ ክሕግዘኒ ከይደክም ከዓ
Hallelujah. شی کدامای کورنتوس رف عصر تخلت کب عصر تخلت کسب اسران شو عتن کم تسجع حدق النسو بزح عکالات زللو زللو تی عکالات سجع آ بزح کن نسو حد سجع زخونه کرستوس کع کم ایو ایهود ویش راویان باروت ویش چواتات انتخونه نحنا خلاتنا حد سجع انتخن کونسی به حد منفست تامیقنای نامو حد منفستینا እት ስጋ ኸዓ ብዙሕ እምበር ሓደ ኣካል ኣይኮነን እሞ እግሪ ኢድ ካብ ዘይኮንኩስ ናይ ስጋ ኣይኮንኩን እንተበለ በዚ ዶ ናይ ስጋ ምዃኑ ይተርፎ እዩ እዝኒ ድማ ዓይኒ ካብ ዘይኮንኩስ ናይ ስጋ ኣይኮንኩን እንተበለት በዚ ዶ ናይ ስጋ ምዃና ይተርፋ እዩ ብዘሎ እቲ ስጋ ኩሉ ዓይኒ እንተዝኸውን ደኣ ምስማዕ ኣበይ እንተረኽበ እቲ ስጋ ኩሉ እንትንኡ ምስማዕ እንተዝኸውን ከ ሽታት ኣበይ እንተረኽበ ሕጂ ግና ኣምላኽ ንሱ ከም ዝደለየ ገይሩ نتي أكالات ننفس وكف عبت سغا سرعو كل أكالات حد أكال تراي انت زخوون كي اتي سغا أبي محلوه حجي غنا أكالات بزوح اتي سغا غنا حدي عيني نئيد عيد ليكن كتبلا عيكون اللان ويس رئسي دما نأغار عيد ليكومن كبلوم عيك ألان إيو اتوم دخومات سمسلو سغا اتوم دخومات سمسلو أكالات سغا با كدا يوم أزيوم زدلي نتي أبسكا زلو حسور مثل النخاء ببزحي خبري نخدنو نحفرتناون أزينا بخبري نخولو اتخبر أكالاتنا قنا زي آيد ليوني قناخي اتي أكالات نحد حدو حد حاليو خيهلو ومبر أبتسكا مفل لاي منتخي كونسي أملاخ نتي خبرز قودولو أكال زبزح خبري النهابي نتسكا أقات أمو حد أكال أنت تسك إيه كل أكالات يسك إيه حد أكال أنت خبر خاء كل أكالات حبيريو زحقوس مبارسك نستخدمكم سجا كريستوس إخوم نفس وقفكم كا ببخفلو أكالاتو إخوم آمين فقدي إسران أربعة إسران حمشتن دجملي تخبر أكالاتنا جنا زي عيد ليوني جنا خي تي أكالات حد حدو حد حاليو خلو أمبر أبتسجا مفل لايم أنت خي كونسي أم لخنة تخبرز قدولو أكال زبزح كبري النحابي نتسقا أقاتهم أمين سألي كدوس زي العالماوي زي أبهر أملاخنا نابونان نمسكنكا نباركك لنا حك إنساهي ياويخا كمتي بموزمورك تزارب النازو عالكا زي أبهر أملاخي هياو نتكاخا بمنفسكا زغلتك لنا نحناون هياوان مخانكا نفسو كفنا زي تعامناكا كل فترة دما هياو مخانكا بتفطرقو ببهاريقو زغلتك نسخا هياو إخا تزارب تسمع زي اللون عم هلاو تمسي تفتر املاح كلو خلت يخامو نمسكنا كالونا تزولو كلو نسخاخاب زي مهلاو تسوي خازم ساخايو سقع جزيد ما بحيل خالكا سيركايو زي اللخا هيا ود املاح كبرين هبا كالونا زيابير املاحي ود خابيس هياوان سلس قبر كان نادما نحنا مسخاخر كاينا بزامدر مو هيا مخانكا بمئتاونا بموسانا خنقلت نزيس أجاز لذهاب كنا أنا مسكنا كلونا. حجونك جابير بزحاتنا بزلنا حادد معنا مو. اتحاد ما نفس كاس لستنا حادس لزخونا. جابير أملاخنا عهان حاد أملاخ كنا من لغت أكيبنا لونا. زا أكبرنا دم ما بزح منفس أيكونن. حاد منفس كاي زا أكبرنا. زمهرنا دم ما بزح منفس أيكونن. حاد منفس كايو زمهرنا. نحن عدم ماك زيابير أملاخي أبت منفس أو عالم حدينا أبزد ماك زيابير قويت أسراويت كم أكالاتنا مو كبرن هبكا ألونا وك زيابير أبقس مدري نسخامان مخانكا إن نقلس نحناينا بنابرانا نقلس نحناينا مو ممالش كاس أقها خطب زحلنا نسلي ألونا وك زيابير أب حدي سقاب زح أكالات كم زلو نحن عدم ما ودخا بيس كرستوس تفالالي عينت أقا تفالالي عينت كلت تفلالي عينت وهبت ذهب كان أكلات لزخونا نمسكنا كالونا بس مستيراوزي نمسكنا كالونا بس كروم زخونا جابير أملاخي سراح زي نمسكنا كالونا جنما جابير أملاخي بس زينا قرزي ملشكا ختبرتعنا كتبهرنا أبكرميحاننا نباري أخاد ما رداء قويتا كم وطرو محرتكا يعبال لي قويتا جابير مقام ناتي جابير زي كونس نسخات قوم اللي يتسلي اللخو وجابير امونغونا يخون جابير ابوي امونغوها
እግዚአብሔር ካለ ዘአቱ አካላ ይሃሉ ቃልካ እግዚአብሔር ምስልብና ይዋሃድ አውድማ ፍሬ ይፍሬ ጎይታ ጽቡቅ ህርሻን ጥዕይ ዘርእን ከምዝራኸብ ፍረድማ ከምዝህብ ንተቐላ ብቐለብ ከምዝህብ ሎሚቱ ጥዑይ ቃልካ ጥዑይ ልቢ ክቕበሎ ይጽልይ ኣለኹ ብስም የሱስ እዚ ትህብ ትገብርን ድማ ንስኻ ኢኻ እሞ ምሕረት ካብ ዝይዕበ ጎይታ ማኣድና ዝቃወማ ጋንንቲ ብኢየሱስ ክርስቶስ ስም ንገንሖም ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም ንገንሖም ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም ንገንሖም ኣለና ህልውናኻ ይኽበበናን ይምላኣናን ጎይታ እግዚኣብሔር ማኣድና ባርኽ ስምካን ዘለዓለም ልዕል ይበል ንምስማዕ ኣሕዋተይ ሓይል ሃብ ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብስም የሱስ ብእልልታ ሃለለውያ ኣሜን እግዚኣብሔር መስግን ሮሚ 12:45 ከንብበ እሞ ድሕሪኡ ክንቅፅል ኢና ትምህርትና የሱስ ክርስቶስ ጎይታ እዩ ከምቲ ኣብ ሓደ ስጋ ስኢትዓው ፓስተር ዘንበቦ እዩ ግን ተሓሳቡ ሓደ እዩ ከምቲ ኣብ ሓደ ስጋ ብዙሕ ኣካላት ዘሎና እሞ ብዘሎ ኣካላት ከዓ ተግባሩ ሓደ ዘይኮነ ንሕና ብዙሓት ከዓ ከምኡ ብክርስቶስ ሓደ ስጋ ኢና በብሓደ ግና ንሓደ ሕድና ኣካላት ኢና ኢልና ተግባሩ በበይኑ ከምዝኾነ ሓደ ግን ከምዝኾነ ገልፁ ክብሪ ንኣምላኽ ይኹን ቤተ ክርስቲያን ክልተ ገፅታ ኣለዋ እዩ ኣድማሳዊት ቤተ ክርስቲያን እታ ዘይትርአ ኣብቲ ኩሉ መንፈሳዊ ዓለም ዘላ ሓደ ኣካል ንዓኣ ትገልፅ ግን ኣብ ነፍሲ ወከፍ ከባቢ ወይ ዞና ሰበኻ ማሕበር ከም ፍራንክፈርት ዘላ ናታ ትገልፅ እያ ኣብ ኩሉ ሰበኻታት ሓሓንቲ ቤተ ክርስቲያን እናበለቓል ኣምላኽ ይነግረና ሕጂ ቤተ ክርስቲያን ትፅዋዓሉ ስእላዊ መፀውዒ ኣለዋ ቤተ ክርስቲያን ትፅዋዓሉ ብዙሕ ስእላዊ መፀውዒ ኣለዋ ብጣዕሚ ብዙሕ ካብ 12 ዘይውሕድ ስካብ 15 ዝኸውን ስእላዊ ክትረኽቡ ትኽእሉ ይኹም ካብቲ ስእላዊ መፀዊዓ ግን ገለ ሰለስተ ክጠቅስ እሞ ኩሉ ሰብ ከዓ ክፈልጠን ዝኽእል ኣብ ኩሉ ከዓ ተዘውቲረን ክረአያ ዘለወን ሓንቲ ሰበኻ ማሕበር ክትፈልጦ ዝግብኣ ነገር መፀዊዐን ካብተን ስእላዊ መፀዊዒአን መጀመርታ ቤተ ክርስቲያን ቤተሰብ እዩ ዝብላ ቤተሰብ እዩ ዝብላ ኣብ ኤፌሶን ምዕራፍ 2 ካብ 19 ጀሚሩ ቤተሰብ ኣምላኽ ስድራ ቤት ኣምላኽ ኣብቲ ነቢያትን ሃዋርያትን ከም ቃል ኣምላኽ መሰረት ተርእና ኸ ሃዋርያትን ነቢያትን እዩ ዝብል ትኽክል ኣብኡ ዝተሰረተት ክርስቶስ ርእሲ መኣዝና ዝኾነ ንስኹም ጥሪት ኣምላኽ ኢኹም ከኣይድና ኣሎ ኣብ ጴጥሮስ ከዓ ስለዚ ህዝቢ ኣምላኽ ምዃንና ስድራ ቤት ኣምላኽ ምዃንና እቲ ቀዳማይ ከምኡ ገሊፅዎ ኣሎ እዚ ስድራ ቤት ኣምላኽ ምዃና ቤተ ክርስቲያን ዘመልክቶ እንታይ እዩ ተኢልኩምኒ ኩሉ ዳግም ዝተወልደ ዘበለ ሓደ መሰል ከም ዘሎ ኣነ ኣቦየ 4 ደቂ ኣለውኒ በዓልቲ ቤት ያላትኒ ኣብ ውሽጥና ዘለዉ ደቅና ንሕና ክልቴናን ኣብቲ ቤትና ሙሉእ መሰል እዩ ዘለና ሓደ እኳ ኢንፍሪሪቲ ዝስምዖ ኮምፕሌን ዝስምዖ ዋላ ሓደ ካብ 6ና የለን ባህርያዊ ስለ ዝኾነ ኣብቲ ገዛና ናፅነት ኣሎና ሓርነት ኣሎና ንገዛና ድማ 6ና ኢና ንሓልየላ መንፈስ ቅዱስ ይዛረበና ኣሎ ቤተ ክርስቲያን ኣካላት እያ ክብላ ከሎ ኣካላት እያ ክብላ ከሎ ቤተሰብ እያ ክብላ ከሎ እቲ ምርዳ ኣብ ኣእምሮ ተሪፉ እንደገና ክኸይድ ክጠፍእ የብሉን ከምቲ ዝበልክዎ በሊዕኻ እዮ ምግቢ ኣብ ኣካላትካ ንድሕር ዘይጠቐመካ ምስ ደምካ ተዋሂዱ ንድሕር ገለ ነገር ፕሮቲን ድዩ ብታሚን ድ ዘይሂበካ ተኾይኑ ኳንቱ ስለ ዝኾነ እቲ መንፈሳዊ ድማ ተመጊብናዮ ከምኡ ክንነብር እንተ ዘይክኢልና ትዮሪ ኮይኑ እዩ ዝተርፍ ስለዚ ቤተ ክርስቲያን ግን እንታይ እያ ቤተሰብ እያ ውሉድ ኣምላኽ ኢና መሰል ኣለና ኩላኻና እስኪ ዳግም ተወልደ ኢድ የልዕለል ርእየኒ ተመልከቱ ብዙሓት ኢና ኩላትና ግን ቤተሰብ ኢና ከምቲ ምሳሌ ዝነገርክዎ ናይ ስድራና ከምኡ ዓይነት ርድኢት ክህልወና ኣለዎ ከምኡ ዓይነት ዓቕምና በበይኒ ክኸውን ይኽእል እዩ ሄነ ክወደ ኢሎም እኳ ገቢዙ ኦኬ ንእሽተይ ከሎ የልዓሊ እዎ ነይሮም ስድሩ
حجون انت هون الدرجانا عامنا لنا خندايك حاسب يقولن يوم كندايك وافر يقولن يوم جنت بيتسب النت جن من منجر حرنتي دسمع ما وشتو أبزول الأملاك كلها بيت أملاك كلها ود أملاك كلها قال قوي تخلقي داقم توليدك حرنة زي سمعك أنت هر قوي سامها وكل الله مالتي من فاس كدوس كني بلا لنسخة بيت سب أملاك يخا سدرا بيت أملاك يخي مسل حوات كن مسل كن حديو إذا مرد داز حرنة كفي لنا خلنا خنوات سألنا ناس النت كسم معنا له بيت النت كسم معنا له ولد أملاك هنا سقل كاي كون سب داقم توليدو من قصد أملاك ترايك تورس أكون أبزر ما إذا من صبراق زي إذا تقدام أي حانت بيت كريستيان تحدى سيمبول ويكا مثال يعوز خونه مسوي عا بزعبو خمهر سلا بزح زي دل إيه حالف لدلهو تنكي أبليه اتخالا أيك تفلت أدلو حانت سبخا محبر كا اتسلا ومسوي عا خالا أيكا من قصدية بيت كريستيان أبزر مدري وكلنا كريستوس وكل نايت قدوس أملاخ نايت لعول أملاخ وكل سلطان سرعة زلوا من قستيا نايت هنفش فش أيكونتن نايت كم دليتك أيكونتن من قستيا أم من قستي من قستي من قستي زبولا خلي تعبيت نقرأ الله نمان من قستي سرعة سلطان سرعة سلطان زي بولو من قستي يكون نايت عوال بوتا إيمانت عوالا تفلطيهم نسرعات منجست زي قزا اوش تختما خلو نتنايت ختما مرحي زي قزا بزي هدم بزي عطم بزي صلو اوش تختما يقنز نبر عوالا تفلطيهم برهاي كيدنيو شفتاونا يكونن اما خل كتما خلو بتا ختما بحدا منجست انداتا قزئت عوالا عوالو نيركونا بويتان مساهم تلو توليهم بعلهم تفلطوا ايهم أنا كاين وركن سدي ها عوالا سدي عبسة بحفر أي واقع عني وخمسي بدلع أي واقع عني وتحبي دوقة وتعمل استوى الحوادث اتمنى استغاء عشان قريزة بلا أي تحزلني بقى بزح جزية يسر يعطي وصل خمسي كل جزية سرع انتايو نت سرعات نايت منجست زي قزا جنكا اوشت منجست زغوز اوتوراتوري اوشت منجست زغوز ختمار ما يد نبر مش حاجه ابو سمرا عايز نبر اسمرا هابت تحدى منجست يات قزا او انت نبر بقى شكر يبل ابيت املح اولنت الله از اولنت زي كطف الله وما له انت انا من تايت هلا ايت مسوي انت ايلنا منجست سلاز خونت بيت كريستيان كلنا عطوات وتهدرات ناي منجست سبات وناي منجست مايند زلنا سرعات نفلت بسرعات نعطو بسرعات نوص سبقم نجر كن كون يجبانا نمن تاي ارتا منجستي مواقر الله مراحين تمرحين ازازن تعزازن تهاجر سلام كتكيد منتي حدا قوم نجر كتكبر منتي شو تختهر منتي إذا مواقر زي أمنجست الله حلوت الله سبع صوار الله صحفت الله حرشتات الله نجاد الله أنا كل نجر تعد تهاجر الزياز تنكرت كتكون كلهم ببتقوم نجرهم أبتدت زاست منجستي وافر بيتا كريستيان كاب قنلا عليا اتقويتا زيتو خولة تكال ما جمرتا بيتا سبينا او مهارا ايدلني حجي كالي زي مرعا لنا دحراي نوري او ازي كم منجستي تخيلوا وان فاملي دحريها نما حبر املاخ منجستي زي بلا مسحا قلوس ازبا منجستي خاول واسي حجي تخال اي سيمبول مسوي عاوي مسالي مسوي عان بيتا كريستيان منجستي زي بلا اما دحر ولد كوينكا زيغا نايت بيتسب كوينكا زيغا نايت منجست دمايا نايت فاملي زيغا يخبلكا مسلكا بحالوكا ات فاملي سلام كنبرت دل دحر كوينكا
እቲ ፋሚሊ ቆም ነገር ዘሎ ኸው ንድር ኮይኑ መንግስታዊ ሰሊ ሕዚት መንግስቲ እቲ ፋሚሊ ዝወይ ስርዓት ኣሎ ነቲ ስርዓት ኣብ ግብሪ ህውዕል ድማ ስልጣን ኣሎ ማለት ክልትዮም ኣይናፃፀሉን እዮም እቲ ስልጣን ከምዚ ሎሚ ኣብ ዝእምረና ዘሎ ስልጣን ዝበሃል ንምጥቋስ ኣይኮነን ንምቕናዕ ንምቕራፅ ንምህናፅ ኣነ ኣብ ቤተይ ስልጣን ኣለኒ ርእሲ ገይሩ እግዚኣብሔር ዝቐመጠኒ ነዞም 6-5 ኣድኦም 5 ክፀቕጦም ኣይኮነን ካሃንፆም ኢናተይ ሓላፍነት ካሃንፆም ኢናተይ ስልጣን ክግዝኦም ካሃንፆም ክቐርፅክቐፅዖም ምቕፃዕ ማለት ምዕራይ ማለት እዩ ፅቡቕ ዝኾነ ሰባት ክኾኑ ሓላፍነት ኣለኒ ተሓታት እየ ስርዓት ኣውፅ ኣለኹ ትገዛ ኩላህና ደውፃናዮ ነቲ ስርዓት እቲ ግን ክሕልዎ ዝኽእል ትበዓል ስልጣን እዩ እቲ ስርዓት ኩልኻ ያኻ ተውፅኦ እታ መንግስቲ ኣ ናይ ሃገር መምርሒ ኮንስቴሽን ተውፅእ ምላዕ ተሃገር እያ እዚ ምስ ወፀ ንዑ ዘተግብሩ ሰበ ስልጣናት እዮም ዝቕመጡ ሰበ ስልጣን ምስ ወፁ ይኮነን ስርዓት ትወፅእ እቲ ገዛ ድማ ስርዓት ኩልና ኢና ነውፅኦ ኣቦ ኣደ ደቅና ኮይና ንኣትወሉ ንወፀሉ ኣባላልዓና ኣደቃቅሳና ግዜ መፅናዕቲ ኩሉ ዋይ ዞ ኩሉ መንፈሳዊ ነገር ኩሉ ነውፅእ ነዚ ከተግብሮ ዝኽእል ግን ትበዓል ስልጣን እዩ እዚ በዓል ስልጣን ሕጂ ጎይታ ድዩ ኖኖ ሙሉእ ሓላፍነት ሒዙ ንዑ ንምትግባር እዩ ኣብ ቤት ኣምላኽ ድማ ልክዕ ከመይ እዩ ስልጣን ኣሎ ነቲ ስርዓት ዘግብር ድኣ እምበር መን እዚ ድበሃል ኣይኮነን ኣነ ጓሳ ማሕበር እየ ጉቦ ዝኾነ ምኽሪ ክመክር ኣሎኒ ክምዕድ ኣለኒ እስኻ ንምንታይ ኩላህና ዝቐንዓና ክንከውን ኩላህና ናይ ፋሚሊ ቤተሰብ ናይ ቤተሰብ መልክዕ ክርከበና ካልኣይ ኩላትና ናይ መንግስቲ ዝኾነ ቅርፂ ናይ መንግስቲ ማይንዲ ክረኣየና ኣብ ደገ ምስ ከድናሲ ንሕና ፍሉጣት ክንከውን ያንግቾ እንታይ ይብል ነይሩ ኣባላትና ኣብ ዝኸድዎ ከይዶም ፍሉጣት እዮም ይብል ነይሩ ብጣዕሚ ዝገርመኒ የለን ናብ ጎይታ ኮይዱ ኣባላትና ኢሉ ኣብ ዝኾዱ ኸይዶም ይፍለጡ እዮም ስርዓት ዘለዎም እዮም ኣዛርብኦም ፍሉጥ እዩ ቅዱሳት እዮም ኣካይዶም ንጹህ እዩ ይብል ነይሩ ዜጋታት ናይ ሓንቲ ሃገር ነቲ ሃገር መን ምዃና ድገልፁ እዮም ፋሚሊ ቆልዑት ናይ ሓንቲ ቤተሰብ ታቤት መን ምዃና ዝገልፁ እዮም ዓዋሉ ክብለኩም ፈኒሃ ዓዋሉ ንድሕር በዚሖም ሓንቲ ሃገር ስልጣን ዘለዎ የለን ኣብኡ ካርከራፕሽን ኣሎ እቲ ሃገር ኣብ ሓንቲ ቤተ ክርስቲያን ድማ ኣባላት እንታይ ምዃኖም ኣብ ደገ ክፍለጡ ክእሉ ኣሎ ዘመውቲ ንድሕር ኣሉዮም በዚሖም ሙራል ውድቀት ዘለዎም ንድሕር በዚሖም ተባዓስቲ ንድሕር በዚሖም ሰረቕቲ ንድሕር በዚሖም እታ ማሕበር እንታይ ምዃና ኣብ ደገ ትርአ ኣላ ሰዓታ እታ ማሕበር ድማ ንጎይታ እያ ትገልፆ እቲ ክርስቶስ ሽዑ ኣብቲ ኣደባባይ ይፅረፍ እቲ ክርስቶስ ዝበሃል ንሳቶም ክገልፅዎ ከለዉ እቶም ከምኡ ድመሰሉ ኣባላት ከምይ ዝፍለጥ ኣብ ዓለም ሽዑ ማለት እዩ ትርድኡን ኣለኹም እስ ክንርዳእካ ኣለና እንታይ ኢለኩም ክንጅምር ከለና ንመዓድ ስብከት ኣይኮነ ምኽሪ ህይወት ክህልወና ከምዚ ማይ ስፍኞ መሰእተኻ እያ ፅሙቕ ተበልካ ማይ ተውፅእ ናይ ክርስቶስ ምዃን ስለዚ ካብቲ ብዙሕ ስእልታታ ክልተ ጠቂሰልኩም ብዛዕባ ይኮንኩም ብዙሕ ክምር ክልትአነናተን ትምህርቲ ኣለዎን መንግስቲ ዝበል ብዙሕ ትምህርቲ ኣለዎ እቲ ሳልሳይ ናብኣ ስለ ዝኸይድ እቲ ሳልሳይ ድማ ሓደ መፀዊዓ ኣካላት ከም ኣካላት ይፈጥራ ኣካላት ብናይ ቅርፂ ሰብ ኣምፅኡ ኣካላት እዩ ብዙሕ ስእላዊ መፀዊዓ ኢለኩም ጉንዲ ወይኒ ይብላ ጨናፍር ናይ ጉንዲ ወይኒ ይብላ ብዙሕ ነገር እዩ ዝብላ ግን ተን ሰለስተ ክፈልጦ ዝግበ ሰብ ኩለን እዚአ ንድሕር ፈሊጥና ካብ ሳልሰይት እምበኣር ኣካላት እዩ ንሕና ብዙሓት ከዓ ከምኡ ብክርስቶስ ሓደ ስጋ ኢና ግን ከ በብሓደ ግና ንሓድሕድና
አካላት ሕጂ ነዝ ነገር እዚ ንውሕ ዝበለ ሓውና ከም ብበልና ዝፀንሐ ኣካላት ኢና እንድሕሪ ኢልና ሕጂ ቀጥታ ኣእምሮና ናብ ኣካላትና ይመለስ ንሓድ ሕዱ ተጋጩ ኣይፈልጥ ኒ ኣካላት ናተይ ምችም ተባኣሽም ኣይፈልጡ ኣይ መጀመር ኣካላት ንሓድ ሕዱ ተጋጩ ኣይፈልጥ ካልኣይ ዝኾነ ይኹን ኣካላትኩም መርምሩ ንገዛ ርሱ ክነብር ኣይትሪእዎን እዩ ونحر مسحف قدسي للناس مالت السباق دفو عيبال إلي قال بخال مترقوام زي حادة كم أكلات يلوها بمسو كم يبري فاكشن حجي اتخال عين تايلوكم أكلات نا نجزاروس زنبر حد أكل يلن يماني تيد يماني تيد نرساي تنبرنيا زاي دايزي اتحمن قنيا كم زغريكس كما مالك زاغري زيان هتحمن نرا نعاد ما حنت بتري قبر الله زي ابعلات سكومن تتاشو ولا بتسقاي وانت مصان بممقاب تهونه خي طعم زغني سرح طعم زغني طعم زغني مستسرح ناي مجمرتا قدام اي تلعلوس من يا ودي يا غار يا غار دي تلعلو ايد نتو طعم ناي مجمرتا تبارخو تلعلسي ايديا ايد وسيدا منتو بوتل كلهم تنصر نعم انت هذا ايد سغني تلقس يا كندي تلوه يا اسكن عهد يا مجمر يا تحسب ويس نبصايك اتا ايد قن انت هتقبر دلا ناي مولو بادي ناي مولو سقا ناي مولو تاكلات يد حسبا نتطعم زغنسي وسيدا نبافتتو اتعاف حي خدمانا كلهم يوافرو بحنسا مسلوم تخكل غرام يكافول كلهم حنت خلاصه تخوينا خكم عقم موستو مولو ما عاد تخوين خكم عقم موستو غريمي زبلكا عين تخون نرسا يكون كنتري عين خاري ولو بطاتنا نو نو ابن خاري مالتي وا عينك ما غير اخريو عين الرزاي ترينيا عين ما ترين غالوت يا تمر اذني بزعبه ان تاكل الزوهاب ممرحي كما يكنبر كم زغبو سمع جنقرا له انا قال نغركم الله هوتكم كما يكمرح كم زغبو يا زانكم سمعين يم دخل فدول نرسم عقي ما مس قايبول انتي منيرو بجحان غيرنا يلو ما يلمون وين يم اذني سفورتي دخل فلو عايز غير مكان ياكلاتنا السراره سلازي نروس زنبر يلان قدامك انت اليو اي باسني بسال سايكه بزح غزيه زغزو اكلات علونا بزح غزيه قال اكلات ما صريحهم زي فولت خلونا كتريوم بتريوم بومري بلوكم دول افكار صرح صرح كومبلين غيرهم كاي فولتنيوم توم بزح غزيه صرح زوما غير حد بجا الناس ابو حسين كنتي غزي تزاوير له كنتي غزي بتعني بحقي نزي اسي ابو تتا بقى اقريبا يتفلتن حجي كنتي غزي غعزالو بزه غزي زغزلو انفريري تجيرو ما يفلتنيو كومبلين غيرو ما يفلتنيو ويتوم سبع توم كالوت اكلات كا بين خسغد يخطرا يابلونيو كومو غور مسيلنا لو رسسي نيغرا ايدل يكني كبلا يخيل اباد ما ينبر نقرا انا رسيه اقرا يتدلينني خاطيلو غرم كافي كاتنبراو بقى اندهر ادما غيرو يا غاري هو ورجريم نمسو قاسبا اقرا سلا زابي دي يكون اي كون عندي حواتي اقرا ما سلا زابي دي يكون قال ملد كبر اتطعي سب اكلاتو كلهم صرحوا له امو متى كريستيان اكلات كبل الناس اسكي بلص يترف اسكن خالق ننبر اسكي عين قوانت اسكي بصعينا نحلى اسكن بصعينا نحسب اسكن نحنا كنكون تعالوكم يا ربا نخالي ازنب
أنت تسبي أنت تسبي سيد كله إسرائيل عن خالق نبر قبل كذا ولم برد تسبي بلكان أبو تتعبر أي بلكان زي بقول لهم دمشق بزحة تلون تخبرت زي بقول لها فلي مشفني كبرولي لنا مسح سلازت سال سايمس أويعة أكال هج أبو أبت أكال خود وأنت بتا قلت أعت أعت خبلي تدي ودا هو كريو هنا أبت أكال خود دلو أبت أكال بزحك زي مسح كودوس بفلاي عمل إختي كابويتانا إسكروستوس كابتنا إيمج الرشتا كتحز كله زمهارو تتحزول لجزية استم زمهارو كان معرف عصرته وسلستس كان معرف عصرته شو عاته تاشو عليتي مهيرو بتعم بوزه كاب أجميرو مل اختي بملؤو كن كوند جبعنا أبتأكل نتابلنا نحد حدكم نحد حدكم نحد حدكم مسحف كل شيء عندنا تخفي ترينا بنحد حدكم زملاء مسحفي أكونن بفلا حد سكيدان مل اختي باولس بنحد حدكم زتعلم مسحفي نقلب ولدينا عين نقلب ولدنا عين فلتن قد زقرم عينتي نحد حدكم نحد حدكم نحد حدكم نحد حدكم رايملي كابي جميل زخي كابتا معرف عصرتو سلستي ويتانان منحنان يسو كرستوس ابتالي تتيا زجمورو جميلو ايو دبنا معرف عصرتو وانجلي وحانس كتوص عليها كلو بنحد حدكم ايو مليو ويتامس جمورو خاء كلهم هواريات نزحك تمرتزي حيزوم كاء بنحد حدكم زملعي مزحف كدي فوملنا كيدوم امين كاب 34 اسكع 35 كريوينا وانجيل يوهانس نسخاتكم نحد حدكم منبر نحد حدكم كتفاقروا حج انت اينا نبدلنا بجاة قداميتي ابتا اكالات قدم حد حداوي فقري كله الله نتحزو أبتا أكلات كما يكون ده خلو خنزارو بس نحنا من جستيو أكلات كنا أبتا أكلات هنا جمنا أكلات كما يكون الله نعم جمرت أبتا أكلات تاي كله لنا حد حداوي فقري سكاد حداوي فقري بلو حد حداوي فقري فقري زجر موكم يتجرم عينتي أي تسبني يا تهب يا ثلاثة حد حداوي فقري أبتي اتفقري ثلاثة عين ثلاثة غني أبتنا ناي صوتها ويناي بيتسابها وفقناي موسوبها وفقري سبيتي تسبيعها فقري قال عملاق ومسددنا قال تمرتسلوا أبتناي نابراقن أب كله بتبيتا كريستيان أب كله تنورا نابراقن فقري خام مسارتو سلازي حد حداو فقري إيو أب أكلات كل دولو فلازي قوي تابتن تايلو نحد حدكم كتفاقرو كم تأنا زفقركم كم وقيركم كأ نحد حدكم كتفاقرو حد بشتئزاز هبكم إتما بقسي قوي تاي أفكيرنا صلاته خلنا أفكيرنا عمست خلنا أفكيرنا حطان كلنا أفكيرنا دخومات كلنا أفكيرنا شعو إن فكر كلا تزلنا قرد ما كم بحدش وليدنا ناقم كي ولدنا ناتو هوت كي هابنا ناتو بهر كي هابنا أفكر خلنا عي كلني نامسكال ناخده أمسكال صور حسرح أمسكال كلا تزهبهم أمسكال نخلو نتزيه فكر أرقي تسبار حيقو تفكر سب كم زغمرو اقدمي تزاربو نمصاي هوتو سلازن تايلو نحد حدكم كتفقرو خمت انا زفقركم كم وغيركم كان حد حدكم كتفقرو حد استزاز اهبكم الله 25 نحد حدكم كامل شفت كلتا غزي بتحانت تغسيلنا عبد ما دقيمو نحد حدكم فقر انت لاتكم بز دق مزامرتن وخانكم كله كفلت ايو ستاب تايلوكم واش ما يانغ تشي تايب نيرو ابالاتنا بدقي لتقوم بتزاربنا يوم بس يستطيع عبدك ندهر بزعبها بيت كريستيان تورخون كحصون قدلتنا بيت كريستيان تزاربك نحاوك تزاربك نسخة نفكرها عبتا أكل سيد تبالاش خال كما يجير أهم مطفوها وفلت أبال ساحون كان سفا أكون كان أب دقة بالاتنا فلتات يوم كنا بلا عين خلني نعمل بعشتو علته ما شرط كلنا أب جزانا ناي جزانا مستير دقة نحيزهم أب دقة خيرهم هاي فلتني نبصوا كف تحطكم كنا يقولون لكم كم دعوة نمتى إذا خابز حجنا نخيط نمتى إذا خابز حجنا نزر نمتى إذا خابز حجنا نبتل
አቤተ ሰሙሃና ረሲና ደቀይናይ ናይ ምስጢር ናይ ገዛና ባባስ ጋይ ደስስ ናይ ናይ ገዛ አይግነ ይብሩሃን ሀርገረ ተጋይ ዋዛ ጓኔ ኳ ሀምተ ይለ ሱብሃ ንምን ታይዳ እማ ቤተ ሰብ ሕጂ ምኽሪዩ አሜን ዶ እማ ፍቅሪ እንድህራሎ ናይ ቤትካ ፍቅሪ ናይ ሕዋትካ እንድህራሉ ትሽፍኖ ኢኻ ፍቅሪ ብዙ ሓጢያ ትሽፍን እያ እቲ ትሽፍን እያ ኢልወደሎ ተሓድግ እያ እዩ ዝብሎ ከማ ናብ ትሓልፍ ብሎ ኣካሉ ትሓድግ እያ ትጥሕሶ እያ ትሓልፎ እያ ሓዋይ ኣካላ እዩ ኣሕሊፋ ኣይትህቦን እያ ኣይተረዳኣን እምበር ቤታ እያ ተፍርስ ዘላ ዓሻ ሰበይቲ ብገዛ ዒዳ ቤታ ከም ተፍርስ ቤትካ ኢኻ ተፍርስ ፋምሊካ ኢኻ ተፍርስ ዘለኻ ንሓድሕድኩም ፍቅሪ እንተልኩም ደቂ መዛሙርተይ ምዃንኩም በዚ ፈልጥ እዮም ኩሉ ድሕሪ እዩ ዝበልና ተበልና ክርስትያናት ምዃንና እዚኣ ድሕሪ ደይብልና ሓሶት እዩ ኣይትፍለጥ ኢና ካልእ ድወሃበና ብፍቕሪ ብፍቕሪ ድመፅኡ እዮም እቶም ትኽክል ዝስረቱ ፍቕሪን ኣስሒብዎም እዮም ዝስረቱ ሎሚ ከናፍር ይገዘር ኣእምሮ ይለወጥ ናይ ፋሚሊ ነገር ይሃልወና ሓፁር ኣይንበትን ቶብ ዝጥሕሲ ደባቦታት ካ ይትፅሓ ዝብል እምንድፍንቅልካ ተመሪኖ ክሶ የብለና ኣሕዋተይ ከመይ ንመሰልና ሰባት ንኹን ናይ እግዚኣብሔር ሰባት ንኹን እዚ ዓለም ትባላሸ ኣደላ ንሕና ንፈለ ኣካይዳና ይፈለ ኣዘራርባና ይፈለ ኣብ ንሓድሕድና ይፈለ ርግፀኛ እየ ንሓድሕድና ንድሕር ከምዚ ዓይነት ከድና ንዓለም ንሕና ብርሃን ኢና ፅልዋ ኢና ጫው ኢና ምስክር ኢና ክርስቶስ መን ምዃኑ ንገልፀ ኢና ምመን በቲ ዘለና ፍቕሪ ስለዚ ደቂ መዛሙርተይ ምዃንኩም በዚ ክፈልጥኹም እዮም ኢልና ሰዓብቲ ክርስቶስ ምዃንኩም መኒ ክርስቶስ ንዓይ ርአ ክንብል ንኽእል ዶ ይብሎም እዮም ብዙሓት ንዓይ ርአ ንመን ይመስል እዚ ክርስቶስ ንዓይ ምስል ንዓይ ርአ ብፍላይ እኳ ፍሉያት ዝነበሩ ካልኦት ዓይነት ህይወት ዝነበሮም ከም በዓል ፓስተር ጆን ከም በዓል መድሃነ ሓወይ ካልእ ዓወት ዝነበሮም ምስ መፁ ናብ ክርስቶስ ከይዶም ድሕሪ ንዓይ ርአ ምስ በልዎም እቲ ዘለዎም ናይ እግዚኣብሔር ፍቕርን እቲ ዘለዎም ናይ ሕዋት ፍቅርን እቲ ዘሎ ተለወጠ ህይወትን ሽየም ዝመፁ ዳሕራዮም ዝ ምስክር እዩ ብሳት ሕዋት ሓቂ እግዚኣብሔር ድኣና ክንክትል ኣሎ ኣካላቲናስ ክንበል ኣካላቲናስ ክንበል ሓደ ክምሽምሽ ከሎ ኩላና ኢና ንጉዳእ ሓደ ክፅቡ ከለካ ኩላና ኢና ስለዚ ኣብቲ ኣካላት ሓደ ሕዳዊ ፍቕሪ ክህሉ ይግብኦ እዩ ሃዋርያቱን ካብኡ ቀፂሎም ናብ ኤፌሶን ክትከይድ ኢኻ ምዕራፍ 4 ካብ 1 ስጋዕ 3 ሃለሉያ ኢልና ኣሎ ኣብዚ ድማ ደጊም ኣነ እስር ብጎይታ ነቲ ተፀዋዕኩም ንፅዋዓ ብቑዓት ኮንኩም ክትመላለሱ እምዕደኩም ኣለኹ ኣቐዲሙ ነጊርዎም ተፀውዑ ንፅዋዓ ንሱ ድማ ካብ ምዕራፍ 1 ኤፌሶን ስጋ ምዕራፍ 3 መጨረሽና ትማንነት ብክርስቶስ ዝረኸብናዮን እቲ ኣካልነትን እቲ ሓድነትን እየን ዝዛረባተን 3 ምዕራፍቲ እቲ ክርስቶስ ዝወድኦ እቲ ክርስቶስ ዝፈፀሞ እቲ ዝገበረና እቲ ዝኾናዮ ሓደ ምዃንና ካብ ዓሌታትን ቋንቋታትን ፀዊዒ ብዶማ ዓዲጉ ዘቆማ ቤተክርስትያን መን ምዃና እየን ዝዛረባ ሰለስተ እየን ንዓኣተን ክትነብሩለን ኣብ ምንባር ግን ፋንክሽን ክገብር ኣብዛ ምድሪ ነናብራራን ሰስራሓና እናገብርና ከለና ካልኦት ዓሌት ምዃና ክንገልፅ ምእንቲ ኣብዚ ምድሪ እዚ ግን ካብ ምዕራፍ 4 ካብ 1 ስጋዕ ምዕራፍ 6 ከዓ ነቲ ዝኾንኩምዎ ብክርስቶስ ንበሩሉ እየን ዝብላተን ምዕራፋት ብዙሕ ነገርናየን ኣለና ስለዚ ከምዚ ኢላ ትጅምር ደጊም ኣነ እስር ብጎይታ እቲ ተፀዋዕኩም ንፅዋዓ ኣየና ኢና ዝፀውዕናሉ ካብ ጎይታ ናብ መስቀል ክኸይድ ከሎ ዝተዛረባ ዓንቶ በይ ትገለፅኩልኩም ኣብ ንሓድሕድኩም ፍቕሪ እንተዳልኩም ደቂ መዛሙርተይ ምዃንኩም ዓለም ክትፈልጥ እያ ዝበላ እተፀዋዕና ላ እዚኣ እያ ነዚ ሓድሕድ እዚኣ እዮም ዝገልፅዋ ቅድሚ ኩሉ ትስራዕ ከምኡ ኾንኩም ክትመላለሱ ብቑዓት ዎ ኾንኩም ክትመላለሱ እምዕደኩም ኣለኹ ሎም መዓልቲ ድማ ንመዓዓድ ኣለና እስኪ ንመዓዓድ ኣለና ንበል ንመዓዓድ ኣለና ቀይር መልእኽትኻ ትብሉ ተሊኹ ስሒጥኩም ኣሎ ማይ ቀይር እ ክመክር እዩ ኣሜን ጎይታ ይ ቀፅል ዝሓወይ ብትሕትና ዘበለን ብለውሃትን
بهدعاتن نحد حدكم بفقري إن تصعوركم كلنا زينا بيادة اللواء نحاو خازتك معي معها يقونا تبالك هدات حبتي تحت انتهري لي نعاية زيتك أم قل نحبتي أخبيني هذا كنبوز حنا ببحاد دحري أخي بلوها تلوها للشبع الله تنقرن نان يرى حبتنا نايا حبتنا قلنا نبي حكي سكع خمي فقر خمس دليل سكع خمي بفقر حوات كخم تعقبت تنكيدر مع التاود بلا تلوها أبذن حد حدنا خالوها تسعنا سبب لي خيليو لطعم يقول لي خيليو فقر دوا فقر تسعنا سبب كل لي خيليو بجنة سمع سبب كل لي خيليو سمع دتقع سبب كل لي خيليو زي قبايو أما خل أبتقى هاي سن كل خاب كبرت خل هتقرر كمي قال الله مالتيو أبز خوينو قرد سمعو من سكت سمعو بيتسميش بهالا لنا أنا جن كم عايز سمع أنا دبل سب كل لي خيليو أحواتي جز خوين داي سمع حوات خوين داي سمعو من سكت سمعو عسب كهلو يخلي جن أيهالو أيهال حواتي نتسب زي زكورة خن ذكرن ده هاي خن قبرني قبانا شو أقول لك هذا دويلم كانوا يرمدو مستر كده دويل كانوا نو إكس بس هاي حد قبر اللي كان يبارك أكالي يدمر دلو باستر كده دويل كانوا شو أقول لك هذا إزي يتأك ما يكون دلو يفرسيدون 100% يفرسيدون يقعدوا يدلو أبتا أكاسي كلا يدو تدلو حين فيش فيش يدو تدلو سلازي نحاد حدكم بفقري إننا تصعوركم زي صور سب كل ونادي قربتي وان تقدر كأخذ تحزو ترجع أمي إيش أخذ ورت عمو متحزي تدربيا حوا عيكم لام تاي وليدا حوا وليدا كيت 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 العصان دا وليدا ما خلاص مفتحنا عن تايو قال له مفتح قال تفتح رانوا وليدا نزيه يا خامد جمر تاسك داقم تولدكم زبول انت هر داقم توليد نامزا اكالات زي دنساك سب كهلوان نايا بلون بسبو قيرك حزون هر داقم قالكو قالكو قانتي قبر بسيان لهم هواتي تسعورو شكين بقى يكون إلا نغسل اسكي سلسلسل كانت اينو نت حبرت من فس بما أثر سلام جيركم كت حلو وتجادلوا ده حنكس قاعد تعلنا تجادلوا لي من جدال تاي مالتيو سعري حتى تيو ما خني أعطي لكم يا تزنس كوكو تاي how is ك how يقول حفتي أسقول أكل أسقول تخون فتي سالي خيني من كم بحالي فتي من فتي سالي بحال الزرار مالتيو no تاي فتي سالي نحادث سرحة من هذا البر نحاو ما أملاك مريسنا كريستوس مريسنا أنا هاي مريسنا نحاو مريش ناي مش هكى أقول بقول مريسنا خلينا هذا نقدر مريسنا خلينا حتى مريسنا خلينا سبيت مريسنا خلينا أبتوي تازس بنا نقدر كل نقدر نقطع كل نحاو مريسنا يبودني مستوى الناس نقطع بحال عيدا بني هذي الدل قال خلنا خلنا حاطه أملاك مريش مريسيا كريستوس يسوس برد النهار بك انا حاتكم كاي وليد لي امين انا كاي مرضكم همن كويتا كاي مرضي لي كويتا امرجو صبويو طعميو مليو ابتا ختم زيت حلف زيت ركز زيت صبلو موارس زيت تكونني ابزان اي سدت هاجر زياد ما مغو عاستي تكونني كدكم كله ختبرتوني كغاغا خلهو ختبرني كوغد لن خلهو تملو لي يا اغزابير كويتا توس امسكلو ويتو تو ولي ولي دلي مريض اللي امين هاللويا يسوع كريستوس غويتاي اما لفت يوحنس انتي لنا لو اتنا ابو يفكري ادبل نحاود ما يفكر دعاء تداين عيد تستبلني قدام ما ملت يوحنس اتنا املاح يفكري ادبل سي نحاود ما يفكر دعاء تجرم عينك مغريا بصح عندي يعود الله انت خمزي تخمز بصح الله قد صبوك يا رب خير واد الله يوحنس نخذ صحفة راي معرف أربعة تيك قدام ملك يوحنس كابتن حدس قال حمصان حدم زعب فقريات الزارب
بخوزح منجر جرمس لازو حازوني سلازي مساخو دالي وا بدي همنات كم زين بار كميني خمس ليه اسقعد حاول ايا رغيب كايو عينزام كين بفوت كم ايكا بسوكا بينخا حاو كايبك حبتو كايبك متكببان أجل قلتنا أنا قبل كبعتهم كنت كمنتي أبكالب زهنة قر كقبلنا ها قبل خلو ما عاد زهونة سجاي قلت أب حدا أب زمزم مساحة تنقط واي تايش أب أخذ الله سجا أب زيك فسش كله نمنتاي عقد أبكال نمنتاي تقص تقبل من تخت كم متكبب على قداس يا بيت أملا A family مكتوب على قداسي سبيتها تقبلها أبقى زخت مهركة سبيتها تقبلها باع تقلقل سبعيك أبقى زخت كوفا بيلخ مهركة تقلق كلام لكم كم قايد دابل كابز مسيح وخوفي الكتاب تمهاركي حسودي نكابابل أبقى زانا كوفي لنا نمهار نحن عندنا سبعين سبيت نكابابل دكنا يقعد حنايهم نعناد ما خنك أبابل كلنا شم كايك أبابل يوم أبيت أملاك أبابل أبكل كأبابل زوم عاد بتعبيهم حيالا أبيت مرتزق أربعة زمن من طلوع مرسي ولا طب فقط أنت مع قاتم حس أحد نقص الحب ريخو الله من ذلك كلهم صلتم حج توم رايد يقول لهم كلهم يغرفوا قل بقى خلاص أنا صرح هودي ومسكلة أنا سأبدأ على الفيلم بتعبيهم حيالا اثنين أبيت مرتزق استم بحنسة خوينهم أربعين زمان مسكال خمسر سبحانك هو أبي نجر كسبوي كامبانتات كسبوي مس كل مستفلا لي مزاي فلت وسبي خسر أبزا بيتمرت يوم دوا مش حكاية قومي قال جبر خبرهم كلهم دخان سمع صي بقى هذا كوين فل كل سيستماتيك بدم بفلت قال ويدو وش خلت قرني توم حمسة توم سلسة ترايس كيلو مين ما بتقبل جن حمسة سورة سخاز جبر كايا حمشتين عينا صور آمين بتحاول يكرمكم حواتي هذا زجبر كلها عينا تك من تبع حنسة صرحو سبحان الله أب كان بانسي يلبدوه بين خاك قالك علم قا بين خازين بركة بونس كريستنا داخل نعي حالي اللي يحول نعي لي كنبل كن كلا لك أبابلا سلذي أب تأكل كهلو زلون حد حداوي فقري كالايكا حد حداوي مك ببال امين تغسي كهبوكم يا يسوس كريستوس غويتاي يسوس كريستوس غويتاي رومي 10 تحمشت خاب شو عتسقع شومنت رومي خنديلي 10 تحمشت خاب شو عتسقع شومنت ماتيوس كا عرف 10 فقدي 4 انت بيت تغشين يري معهم زقبل نعيق بليلو قويتا هسانا مسي خي ترفة تعبي مساوي هسانا مسي لذي هسان زي تقبل بسمي معاي كم تقبل لكي مسي أبزابو تازي أحجة حدا سبك قل قل كله ما تيوس عسر تفق دار بعيا ولا تدلي يا عينة كوالتا فيهن كنا باليابل كنت يوم نزي أنتاي مخانا كم يجرنا هنسوم عيبلنا كن كبلا لنا هس عنك ولا عوني زاربي السوني تكمي بالطعم نايم كبال ما نفسنا خففت على الأخوان نايم حكي زبلو أبزي يو بتي ربحة نايت أكل النت زلوا تلازي ناخدكم زقبل نعي يو زقبل أنت نعي زقبل دمان أنت زلا أخني يو زقبل إلى عن تبي تقشيا يا نيري أبرومي عصرت حامش تشو عتسقع شو منطقة تايلنا لو كمتي كريستوس الخبر املاح اتقبلكم نحد حدكم دما تقبابلو دعا كمتي كريستوس ياهم كلن ابزي راي حاتتنا كمتي كريستوس زفقركم يلنا امقبالكا كمتي كريستوس زف تقبلكم كمتي كريستوس تقبلكم نسخاتكم ونحد حدكم حجي ممراس يلا كتقبلت وينكا هايت مرسني قدم ديال المرشي حوادي تايل لازم نبي حكي كريستوس أنت تصفى أبوتات
كزنعس من تحكي أملاخ أجل قالي قزرت كم زخوني زيد لي أخن الصخر قزرت نتحكي أملاخ كزنع منتي نتنايب بتاتس فخزنع منتي نقول تقبلوا خمس حالة فخ منتي أجل قالي قزرت كم زخوني كم تجزر بشامون أي معلت كم زخوني دحر يخي إبل الله إبل الله سلازد ما كم تخرج تاس نخبر أملاخ قبلنا خلا نخبر أملاخ يتقبل جيبلنا قا جن كم غيرنا أنا سكنبل كريستوس نخبر أملاخ استقبلني سبع نحوي دما نخبر أملاخ إقبله نحبتي دما نخبر أملاخ إقبله آمين ما يغيرنا ستي قبلنا نلمد نلمد آمين يلمد ما هننت ناس بزمانه نخلينا يسوع كريستوس بيتاي اوكي كوبايه عندنا تنت بتاعت كلن كبس حنسله زلو من ياتو تقسطات حد خلت تراي بوك دلهو وسو تراي كونن بزحي قاصالو بزحالوت مقبال دبل قال اي ابتا اكل حد حداوي مكبار كره الو مقبال تلي مكبار الو معناتي اوتوماتيك مصري اجري تجي عندو صغرت ليو مقبال الو مقبال تليو مكبار تن مسرع كما يجري خمسنا دكون راي كم زي قلابتي انت تقوني راه اخبيرك تقبلك تفكر بك اقل الدربايت حديد قال لها مالك مرميرك تفكر لها مالك تلزي تفقري زي حدا كنتي دراف كيرك تقبلك لا تقبلك يا خا تخور يا خا تردي قالو هاو كم تلزي نحد حد حد حداوي مكببار ابتا اكل تصال سيتي نطري قداميتي مف حد حداوي فقري قال ايتي حد حداوي مكببال سالسيتي حد حداوي مكببار قلتفيلنا رومي 10 تخلته كبت شعت سقاب 10 حاده كنريو انا يسوع كريستوس غويتاي ماستر ابي اخدمين نها تنبيها كنديله رومي 10 تخلته كبت شعت سقاب 10 حاده باستر كنببلنايو اسكي مسا حالنا دبلني غنا ايدلك زين اجو حاط يا يسوع كريستوس غويتاي تاينا النيل معات شي رومي معرف 10 تخلته خاب 9 تكسب 10 1 فقري بزي غبزنا تخن نخفات فنفنو ابسناي لغبو نحاتحكم بمكبار ناتقدادمكم بفقر احوات نحاتحكم بلوهات تفقر نمتقه اي تتاكي بمنفس تقاصل نغزابير اغلغلو امين ديغرمكم فقري بزي غبزنا تخن بس تغليا جن غبزنا زي بالله بزنا مالك فولتي هو اوشت خالد بدقه خالد فرساويان حدا شمو تايو بزات كيتاب بزات حكي تاي مالك قرام له طعم فنتشو كل يوم دوك داونتم يدو صلوت يدو كل نجر تيز كبرنا يا ما تقول وشطوم جن لقلق مقابري هو بيتا تاز بيتا كم طلع تاع الزار لقلقات مقابري هو وشطوم جن حجي عندهم بزات حتى جبز فرساوي يا خالد I was like, جبزيا جبز النازيا ثلاثه تافقري بزي من تايت هوني لو بزي جبز النات هوني حقنيا تهوني لن دحري خي ما باي موسي فقري بزي جبز النات هوني سبله نخف عاد فن فنو الحقوه تتبل فن فنو افتح خلشكم باحلو كيف عاد تبل قلوسي فن فنو فن فنو تاي ابداو حفتو تري اطاك اذا هون ديت أفنشها أبز كم ألسي أفنشها حشكها أبو تحلب بتو فن فنو كيف عادسي نفس نقط فن فنو اللو آمين كتشا دي هذا فلتان قري هذا كتشا سمي عندك فلتا وي قري حد فل كتشا هذا عادي تقول ريح هذا عادي أنا قلت بلاشر حج كتشا
إجأ بطل عليا حريرة دارك وش تاني بهي أوكاي وش تاني بهي يا هذي جبز تبان جبز كتشاز يا مسيلة مسيلة أتالي لا تكا تبلع حياة وش تاني بهي حق أني أبصلة تيمس حق أني زي بصلة
እግዚአብሔር ሰናዩ እንታይልና ጴጥሮስ አው የደለሁ ለቃብታ ምክባር የደለሁ ሐድሐዳው ምክባር አጴጥሮስ ምዕራፍ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ ክልተ ፍቁር 10 ሾ አተታይልና ንሕና አብደገውን ሐደ አርአያ ከምንኸውን ደሪአና ደለሁ ጉዳይ አብደገ ዞም ና ዞም ጴንጠሲ ዞም አመንት ዞም መንፈስ ሰብኮ ክብሩ ክንባላለን ምንጥን ዝንጥን ዋ ሕጂ እንታይልና መስለኩም አጴጥሮስ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ ክልተ 10 ሾ አተ ኩሉ ንኹሉ ሰብ አኽብሩ ሕውነት አፍቅሩ ንኣምላኽ ፍርህዎ ነቲ ብተዓዲ ዘሎ ንጉስ ከዓ ኣኽብርዎ ንኹሉ ሰብ ኣኽብሩ እዚ ኩሉ ሰብ ዝሕጂ ካብቲ ኣካል ወፃኢትለይ ኣሎ ማለት እዩ ፋሒና ኮ ክንብል ካብዚኣ ሸኑ ይኮነን ናብ ስራሕና ክንመላለስ እዩ ሕጂ እንታይ ኢና ኣሎ መዓልቲ መሸ ትረድ ኣሎም ከምዛ ሽጉርቲ ንቀላለጥ ኢና ንላሓሓፅ ብሳይ ኣለኹ ኣብ ስራሕኩም ከይድኩም ቦክሰት ታራርሙ እንታይ ኮይኑ ዳርጋ ትማናጦሉ ንሕበኩም ሕማቅ ዘረባ ትዛረቡ ንዓበይቲ ዘይተኽብሩ ድሕር ኮይንኩም ኣይሕልፈና ንኩሉ ሰብ ኣኽብሩ እዩ ሸፍካ ዋላ ደለየ ይኹን ጎይታ ወይ ለውጦ ወይ ኣልብሰዳልካ ፀሊ እምበር ኣይትትፈሩ ስለዚ ንኩሉ ሰብ ምክብባር ንሓና ሂወት ኣሜ ንኩሉ ሰብ ኣኽብሩ ሕውነት ኣፍቅሩ ንኣምላኽ ፍርህዎ ንንጉስ ከዓ ኣኽብርዎ ኢልና ክብሪ ንኣምላኽ ይኹን እግዚኣብሔር ሰናይ ስለዚ ባህሪ ንሃና እዩ ኣምላኽ ሰናይ እዩ ምስኡ ናልግባቢሉ ኣቱም መንእሰያት ነቶም ዳዓብኹምሲ ኣኽብርዎም ይኽኢልና ኣሎ ምዕራፍ ሓሙሽተ ሕጂ እዚ እንታይ እዩ ኣነ ክፅበ የብለየ ባዕልኻትኩም ግን ድሕር ዳዓብኹም ኮይነ ሂወትኩም ወይታ ምዕራፍ ሓሙሽተ ቀዳማይ ቤት ምዕራፍ ሓሙሽተ ፍ ሓሙሽተ ነቶም ዝዓብዩ እዚኣ ሕጂ ልዋም የትለ ማማማ ክስትኻ ሓቂ ዓዲ ኣ ዓባይ ከተኽብራ ንመን ኣውራ ዘድ ልዋ ስለብዛ ዓይነት ንሪኦ ዘሎ ተረዲኹም ክቡ ንመዓዓዲ ኢሎም ሕጂ እናጠቀስ ዋላ ተዛ ክቡ ነቲ ልዕልኻ ሲ እንታይ ይብሉ ዓረብ መስለኩም ኣሕተሮም ኣልቀብለክ الشافع شمش عرب كاهيد بقى صبخي مالك كيف نقول لي صبو الله دحانيا حكي ويفا أبو عرب بزار مقدم تزار أي راحوا من قال يوم عرب كم دخولوا أخبروا انت أتبل أخبروا قدمي هات صحي درائي مش كما يا احترم القبلك اشاف الشمس ها يا صبالو لذلك اذا بعلو حدث سبعاوي مرالاوي خوينو نغيركن كاب كريستيانات كبكسو بوي نشماغله ابكن مشماغله تس انا اغزابير املاخي قايلو بلوا عبيت منغون الله ولد سيابات الله ደቂ 86 ደንድኾኑ ሰባት ኣለዉ ናብዚ ደቂ 82 ዝኾኑ ዕድሜኹም ነግረልኩም ኣለኹ ኣለዉና ከመይና ኣ ኣስተገራ ናተሓለፈሲ ዋ እንታ ኣብዓጓሃ ኮይ ኣይገድፈኩም ነሎ መዓልተ ንቀላለጥ ኢና ከም ሽጉርቲ ምስ ኣለኹም ኣሕዋተ ስለዚ ንሕና ክርስትያናት ትገደፍናዮ ደወንዘፍናዮ ነገር ገለ ነገር ደሊና ጥራይ ካብ ሰማይ ገለ ተኩ ኢሉ ክወርድ ንፃዓር ንቃለስ ኣታ ቅድም ግባርካ ግበር ዋ ቅድም ትኽክል እቲ ባይታ ይጣጥሕ እቲ ባይታ ፅቡቅ ገይሩ ሃዋውሲ ይጣጥሕ ፓስተር ቀዳማይ ካፍለና ነሩ ብዓርቢ ንጓ ንምንታይ ንጎ ተሲእና ሲ ዛዕዛዓት ምድሪ ምልእ ኢሉ ትረኽቦ ኢሉና እቲ ወይ ዘርሲ ሓገግ ኢልና ኮ ተሪፍና እቲ መሰረት ሲ ፅቡቅ ጌርና ንሓድሕና ስለዘይ ንኸይድ ገለ ነገር ክስሕብና ገለ ከነርቶ ንደል ኖኖ ኣብዚ ይኳ ስለዚ ንሓድሕና ብስጋ ውን ከምዛ ብዚኣለና ክንከባበር ኣለና ዓበይቲ ከም ዓበይቲ ኣዴታ ከባበት ቦታ ከም ቦታ ሓው ከም ሓው ከም ብሉ ተዛሪበ ንዴ ካብኡ ሕልፍ ንበለካ እዚ ውን ከይድ ኣለ እዚ እግዚኣብሔር ጎይታ ዝደልየና እግዚኣብሔር ሰናይ ጎይታ እሙን እዩ
كابزي كأخلنا إيو كوسخوكم يحاسبه جن كأخلنا حنتي تراي نحد حدكم حد حساب حسابه تبل نع حنتي تغسرينا كنودينا رومي عصر تخلتي عصر شبتشته رومي عصر تحمشته حمشته سقع شبتشته خلتي أنزين تقصزيا كريانينا نحد حدكم حنت حساب حسابه إذا حنت حساب حسابه تبل بزعبه تعبي علامة يتسار بزعبه تعبي علامة ناي قويتا بزعبه زنوري بزعبه تأكل النت بزعبه تي ناي بيت كريستيان عبي نجر أو نناتكم كم مسافنتي كم زمن مسافنتي رروسو عيدوش تعبي علامة حساب حسابه ناقوسي كروب نبت عبي علامة ويبزعبه مروح خون خليه نتعبي كونسبت ناي قويتا بزعبه سرعة وتخسر خوني نتعبي نجر ناقون در حسب محاساته يدبل نمبر نحن حسب على ما يقولون. هذي بزعباتي بكبرنا قدامي. بزعباتي زترفنا قدامي. بزعباتي زرخبنا قدامي. بزعباتي بحس أخن كيد زجبرنا قدامي. بزعبوي وتحدى حدا بسوي. ده بس إحنا يكون حكوينه بجزيه. بتم ده بس إحنا مقابل بجزيه بس إحنا ما لنا بسوي. سلذي تايل النابزي نحن عندكم أنت حسب حساب. مستوم تحطات تحتبول. زخيدة كاية خد حسب. السهل على عزده حسبك فانتصر زخيرك نخل خازي ترفك قل لنا نعيش لنا عبيت لنا نجنة مرزية ودول لنا نعود مرزية ودول لنا هو زيت مقر لنا بخل نخل زيت ترفنا قد تناي كريستوس فقري تناي كريستوس حد حسب ثم حبر بحسات خلو نعو حسابنا تتحت زبولو تتحت بولو تقبلوهم كم تناتهم حلفهم زلكم قرق ما يترقوا حد حسب حساب مستم تحوتها تتحت بولو انبر ابتلع الزبالة حسب حسابكم أي تودكوا أنا كوا خمزية أي مساعاتهم نعاتهم كأثمي يقولوا مش كم كم تقولوا نبتناتهم نبتحت هاي ورود يسوس كنا بنا وريد إيزي بالزول خبرنا أملاه أبي باني نقلكم رسول أي تحسون نحن من السنة أي تقول إلى نالو أما سعيد نال باش بيتا تفضل خريجنا نبتا حنت تقص زول بها رفع أسر تحمش ريا أبينا تسينا كنسلينا تمع عيدنا اللونا زي أبيهر مخير كان الله خلق له إنا عرف عصرت حامشته حامشته سقع شدشته أبينا كن ودينا تذكر مس إسرائيل تطول بدل الله حامشته هذا في هذه الآية رأيوا جناخي حبيركم بحدا أف كنكم نأملا نسخة أبو قيت أنا يسوع كريستوس منتي كتخبرس إتناي تعجست منفس أملا أبنا حد حدكم كم تناي كريستوس يسوع كيركم هذا حساب تحسمو يهابكم برخت يا زيان بل زهنو الدين تسين حافلنا نسلينا يهابكم آمين زيان بير تفقدو كنكسلينا اتحاد حد بل